نعره تڪبير، نعره رسالت، نعره حيدري، جيئي جهانيان. محبوب سائين اسان جي سوٽ مرحوم غلام شبير جو ڏيهاڙو آ. هو علي گل پاڪ جهانيان جو طالب هو. اهي به ان جا فرزند آهن جيڪي ڊوٽڙيون ڏين پيا اسان جون. انهن جون ۽ مهربانيون آهن جن هي محبت وارا ميڙيا آهن. پر هي مچ ڪچهرين جو خالي اهو مچ ڪچهري ۽ ڏسڻ گهمڻ نه هوندو آهي. هن جو اصل هوندو آهي ته هڪ ٻئي سان محبت رکو. انهي لاء هي مچ ڪچهريون ڪبيون آهن ته اسان جا نوجوان پاڻ ۾ محبت ڪري هڪ ٿي هلن. انهي ڪري هي محبت وارا ميڙيا ويندا آهن. انهي لاء هي ڪچهريون ڪيون وينديون آهن. تڏهن ئي مردن جا مئخانا دائم ۽ قائم آهن هميشه. اهو به انهي مرد غلام شبير جي ڪري ئي هي محفل مچيل آ، جنهن جا پٽ هلالڙي آهن. مولا اڃا آباد رکندن، جي هي محبت وارا ميڙين ٿا. هي عزبانن يارن جون دريا خان جا به لک قربان اسان تي، جو هيڏي سفر کان اسان تي مهربانيون ڪري آيو آ. توهان جو اسم ڇا آهي محبوب؟ بابا خادم حسين. خادم حسين واقعي خادم آ سائين، الله حياتي ڏيندس. باقي ته صورتون اهي سڀ پنهنجا ڏٺل ويٺل آهيو. غلام عباس جمالي، ڪوڙو خان جمالي، سڪندر جمالي ها نه محبوب. هيڏانهن اسان جو فقير نور حسين جمالي، لالڻ خان، الطاف سائين اسان جو سگهڙ آهي، باقاعدي ڪتاب سميت اڄ آيل آهي هتي. هوڏانهن شريف سائين، محبوب سائين به ڪيترن جا نالا وٺجن. خاص خدمتگار اسان جو مريد خان آهي هن مئخاني جو ڊيوٽيدار. هن جو پيء به. لال دا ونڊ ملي گا پوري سال دا سخي الحلال. اچو غلام محمد سائين. هي بابا غلام شبير جو وڏو وڏو فرزند، الله حياتي ڏيس. در محبوب سائين ڪتابڙي وارا پهريان ڀلا توهان ڪتاب کنيو بيٺا آهيو، توهان ڪجهه گفتگو ٻڌايو. السلام عليڪم يا علي مدد. سنگت خوش آهيو؟ خير آ؟ چڱا بسم الله بسم الله. سائين توهان سڃاڻيا ٿو مونکي پاڻ؟ هائو سائين هائو، ڇڏا ڇڏا لڳون ٿا. پڪ؟ ها ڪڏهن جا. هي مونکي سڃاڻي ٿو. ٺيڪ آ. پاڻ سائين مشهور هتان استاد اسان جو چراغ الدين چغلي صاحب، جن جا پيارا شاگرد P Z Y personal adviser chief justice جناب پرويز مشرف جو پرسنل باڊي گارڊ جناب Altaf Hussain advocate company limited. ۽ مان هڪڙي سورن جي دنيا جو سرمايو هان ۽ اميدن جي دنيا استاد اوهان کي آخري مرحلي ۾ آ. ٿورڙو والم بوچو رکو. نه گنجا آهي ملائڪ ويٺو آ نه گڏ. سو ته ان ۾ ڪنهن چيو آ ته قلم ٿيو ڪوئليو مس ڇڏيو مان، ڳاڙهي لڪير آڏو جهڪيا سڀ جوان، ڪو ڪو آهي خان باقي آهن سڀ الطاف جيان. سبحان الله سبحان الله سبحان الله. ته هي مڙئي سنگت جي ڪچهري آ، ڪو به دوست ناراض نه ٿئي، ڪو ڪهڙي سسٽم جو ڪو ڪهڙي سسٽم جو، اسان جي طبيعت آ مزاحيه طبيعت، هروڀرو ڪير دل ۾ نه ڪري. ۽ هڪڙو ننڍڙو ٽوٽڪو توهان جي لاء عرض ڪيو آ ته هيڏا سارا ٻار موارا سڀئي ڪنوارا سڀئي ڪنوارا، نصيب آ سڀ ڪنهن جو، سڀ ڪنهن جو نصيب آ. هيڏا سارا ٻار موارا سڀئي ڪنوارا سڀئي ڪنوارا، ڳالهه انهيء ۾ هن ويچارا، هونء تيار هن جوان هن پر انهيء ڳالهه ۾ ويچارا ٿي پيا هن، ڳالهه انهيء ۾ هن ويچارا سڀئي ڪنوارا سڀئي ڪنوارا. استاد لالينا پيء جي ادب کان چپ رهن ٿا، دل ۾ ڏاڍيون گاريون ڏين ٿا. پيء جي ادب کان سبحان الله ڳالهايو ته سهي، ڇا ٿي ويو اٿو؟ پيء جي ادب کان چپ رهن ٿا، دل ۾ ڏاڍيون گاريون ڏين ٿا. اوڙي پاڙي ۾ وڃي چون ٿا، ڪڏهن مرندا اهي ڪراڙا، هيڏا سارا ٻار مئارا، سڀئي ڪنوارا سڀئي ڪنوارا. سبحان الله. اچي پيو اسان جي هاڻ ڳوٺان. حقيقت ۾ پيء ويچارو سمجهه ظلم جي دنيا جو مسافر هوندو آهي، هر ڳالهه ۾ مجبور هوندو آهي ته هنن کي هڪڙو ٻچن کي عرض ٿو ڪري، چئي ٿو ڀلي منهنجي سنڀال تون گادي، پٽ کي ٿو چئي ٻچڙا ڀلي منهنجي سنڀال تون گادي، پر پهريان منهنجي ڏس تون تادي، پر پهريان منهنجي ڏس تون تادي. منهنجي مرڻ کان پوء ڪر شادي. پيء هاڻي هن کي صلاح ٿو ڏي، منهنجي مرڻ کان پوء ڪر، سٺو اٿئي. منهنجي مرڻ کان پوء ڪر شادي، مان ڪيئن ڏسان ڏک تو وارا، مان ڏسي نه سگهندس ڏک تو وارا. هيڏا سارا ٻار موارا، سڀئي ڪنوارا، سڀئي ڪنوارا. سبحان الله سبحان الله سبحان الله واه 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 واه. اڙي واه واه. سانگي آيو سانگ تي، رهي رهندو ڪير؟ ڪري ويندو سير، مسافر هن ماڳ تان. سبحان الله بلڪل دانے والے کا نام دانے کانے پہ دانے والے کا اي جي نصيب نه هجي ته شايد واه دربان سائين واه ٻي ڪنهن جي ياد ڪيو صفا دبئي ڪيو ويٺو آ سين چاچي جو حال مدد جيڪو حال پرين بسم الله مولا حسين عليه السلام بسم الله قصيدو او ڏس تون اسان جا امام، امام وي ڪيئن خدا کي راضي ڪيائون. ڏس تون اسان جا امام، هي ڪربل کان وٺي پياسا پنڌ ۾ ڪربل کان وٺي پياسا پنڌ ۾ نيٺ پڳا اچي شام شام وي ڪيئن خدا کي راضي ڪيائون ڏس تون اسان جا امام. سبحان الله. او تنهنجي محبت غير سان آهي تنهنجي محبت غير سان آهي اسين پنجن جا غلام سبحان الله وي ڪيئن خدا کي راضي ڪيائون ڏس تون اسان جا امام. سبحان الله. هي نذير جهڙا ڪيئي نماڻا نذير جهڙا. ڪيئي نماڻا نوڪر تو در نام نام وي ڪيئن خدا کي راضي ڪيائون ڏس تون اسان جا امام. نعري حيدري نعري صاحب ائين نه ڪيو ٻڌايو نه ته اسان کي جيل وارو ٻول ئي ٻڌايو جيڪو توهان سان ٿيو جيل ۾ توهان ڏٺو اهو ٻول توهان جو مون کي ڏاڍو وڻندو آ نالو چڙهيو نالي تي وڃي نالو ڪيائين. نالي ۾ ڀڄندو. ها. سائين مٺو ڪيائين. سبحان الله. ميوو ڪيائين. سبحان الله. ٽوهه ڪيائين. سبحان الله. ٽوهه. نالو ساجن. سبحان الله. محراب. سبحان الله. راهب نالو. سبحان الله. قربان نالو. ڪريم بشڪ نالو. سبحان الله. مٺو نالو. سبحان الله. جاڳڻ نالو. جتيم نالو. هائو. خيرو خيرو نالو. هائو. خير محمد نالو. خير بخش نالو. هائو دا. گلزار نالو. گلبهار نالو. هائو. ها. نه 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 ايڏا ئي نه هون. محراب چئون متان انهي ۾ گهڙي وڃي ڏني. ڪمزور هي. نالو ڏونگر، ننگر، ڀونگر، نالو لکيو. فتح ڪيائين. چي حيدر چڙهيو خيبر تي وڃي فتح ڪيائين. سڌو نه 40 پتي ڀڳئي نه ائين نه نه واه ڪوڙل واه واه ڪوڙل واه. سڌو گذار ته ڀڄي پيو اڃا چيو 40. نه نه بروچ نه ياڙي نه ڏي ته سڌو ڀڄي پيو. سڌو نه ڀڳو آ 40 پتي تي ڀڳو آ. فتح ته چئي سڌو. هڪڙو پائو ويو ته سمجهه کٽ ئي وئي. واه وي. ادا ڳجهار ته چيو ٿو، چئي ٿو ليلان ته گهڻا پر ليلان جهڙي ٻي ڪانه. ليلان جهڙي ٻي ڪانه. بدنام ڪانه. نه مني ته مار کائي سائين. چري جا ديواني ڪانه. ڳالهه ڀلو پر بچي. بچي سائين. بابا چئي ٿو ليلان ته گهڻا پر ليلان جهڙي ٻي ڪانه. سڀاڳي ڪانه. ها سو لڇڻي سڀاڳي ڇا ڀلا هاڻي ڇا چون ته اهڙي ڪانه. عزت واري ڪانه. لڇمڻ متان چئجي کڻي. اهڙي عورت ڪانه. او من ۾ الا سو تن ۾ الا او من ۾ الا سو تن ۾ الا محبوب ڳولي ڏس او من ۾ الا محبوب ڳولي آواز ماري وڌو آهي يار. رڳ توار پرينء جي هو هو سندي رتبا وحده لا شريڪ له اندر جئونش ڏنا جذبا سهڻا شاهه رکيل پرين اهي پسبا منهنجا هڏ به هلندم هوت ڏي. سبحان الله سبحان الله واه گهوٽ واه ائين. چئي ٿو ڪي ڪهين جا ڪارڙيون ڪي ڪهين ڀرجن. مون کي وسيلو ميرانپور مير جي ٻي ڪانه پوي ٿي ڪل. سڪان سارو سوز ۾ هڪ وير نه وقت مهل. اهڙي سڪ رکان شل سهڻا شاهه رکيل جهلو جهوڪ ڌڻيء جو. آها سبحان الله سبحان الله. جهلو جهوڪ ڌڻيء جو جتي ٺڪراهن جي فوج. طالب توسان مولا جا اڪيلائي جا اوج. جيئي محبت واري فوج سهڻا شاهه رکيل آيا در الله جي. آها سبحان الله. چئي ٿو پهريان پرکي ڏسي پو ڏينهن ها پيار مون کي. پهريان پرکي ڏسي پو ڏينهن ها پيار مون کي. جهنگل جبلن ۾ تون رهين ٿو هتي عشق ڏنا آزار مون کي. جهنگل جبلن ۾ تون رهين ٿو هتي عشق ڏنا آزار مون کي. هڪڙا پير پٿرن پٿون ڪيا جو ڪنڊڙا لڳن ٿا ڌار مون کي. سبحان الله. سامهون سري اچ ٿورڙو دوست ڪرائي ديدار مون کي. عاشق ۽ محبوبن جو روح پاڻ ۾ ڳنڍيل هوندو آهي. سبحان الله. ته اتي هاڻي پنهون جواب ٿو ڏيس ڇا؟ چئي ٿو پنهنجي پنهنجن تي ڳهه نه سس هئي، ڳوڙها ڳلن تان هار نه سس هئي. بلڪل بيهوش آهيان نشن ۾ ناهيان مان بيمار سسئي نيٺ ته کلندا اکيون لهي ويندا خمار سسئي اميد رک الله ۾ پنهنجو ٿيندو ديدار. سبحان الله واه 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 بروچ واه واه واه. سبحان الله الطاف سائين هاڻي توهان وري توهان ڪجهه الله جي ڏني مان ٻڌايو سگهڙ آيو قرب جهڙو حال اسان جو بسم الله اڄڪلهه موبائلن تي سڀ سسٽم به ٿو هلي محبت هيڏانهن هوڏانهن جيڪو ڪجهه ٿئي ٿو سڄو ڪم موبائلن تي ئي ڪم لڳو پيو آهي بسم الله واه سائين. موبائل تي ٿي وئي محبت منهنجي دلبر سان هي ڪانڌي هو جيڪم باد جي جوان هئي مان مست مولائي ٻانڌي چئي ٿو اتي پهچي پيس مان ڏچي ۾ چيائين اندر اچ تون ڪچي ۾. اتي پهچي پيس مان ڏچي ۾، چيائين اندر اچ تون ڪچي ۾، منهنجو نه ڏسئي ڪو پڪي ۾، بس مان تو لئه هان ماندي. موبائل تي وئي محبت ٿي منهنجي دلبر سان هي ڪاندي. بس پوء هاڻي دردن جو داستان کوڙ آ پر آخري. سبحان الله. بس ڀائو الطاف اياڻو نڪتو. هو ته راڻيء مان ڪو راڻو نڪتو. بس ڀائو الطاف اياڻو نڪتو، هو ته راڻيء مان ڪو راڻو نڪتو. پوء استاد خبر ٿي ڇا ٿيو. پوء ڇا ٿيڻو، سمجهه منهنجي سٿڻ مان چاڻو نڪتو. ڊبل تي الطاف سائين. عرض ڪيو آ سڄو ڳوٺ حيران ٿيو ڇا الاڙي سڄو ڏينهن منهنجي اباڙي گهوڙاڙي. سڄو ڳوٺ حيران ٿيو ڇا الاڙي، سڄو ڏينهن منهنجي اباڙي گهڙاڙي. اوطاق تي جڏهن ٻه ٽي مون کي سڏ ٿيا، اچي دوست منهنجا پراڻا به گڏ ٿيا، چيائين ڇا ٿيو اٿئي هاڻي ته ٻڌاڙي، سڄو ڏينهن منهنجي اباڙي گهڙاڙي. تڪليف تڪليف انسان ڇا ٻڌي. نيٺ چيو ته وٺي مان ڀڄان هو به پويان ڀڄن پيا. دوست ڇا ڪندا ويچارا جيڪو آ سو. وٺي مان ڀڄان هو به پويان ڀڄن پيا، مان ٿڪجي پوان هو به بيهيو رهن پيا، سهڪي سهڪي مون کان ادب سان پڇن پيا، سهڪي سهڪي مون کان ادب سان پڇن پيا، ڏاڍو ٿئي ڀڄايو هاڻي ته ٻڌاڙي، سڄو ڏينهن ڇو ٿئي اباڙي گهوڙا. واه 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 الطاف تون به موبائل ڦيرائجان. چوندو هٿ مٿي ڪري ٻڌائي اهو آهي ڪهڙو؟ هٿ مٿي ڪري ٻڌائي اهو آهي ڪهڙو؟ جنهن کي آهي ڪيڙو، جنهن کي عرض ڪيو آ ڪهڙا ڏسايان ڪهڙا ٻڌايان سور اندر جا ڪنهن کي ٻڌايان ڪهڙا ڏسايان ڪهڙا لڪايان سور اندر جا ڪنهن کي ٻڌايان دردن جو دل ديس ٺهيل آ تنهن کي ململ ويس پيل آ. ململ ڪپڙو ڀلو هوندو آ رنگ ٻنگ ۾ ڪم ايندو آ ان جي ڪري واڍو ويٺو آ مون سان گڏ هن کي خبر هوندي ٺيڪ آ نه دردن جو دل ديس ٺهيل آ تنهن کي ڪارو ويس پيل آ رڳ رڳ مان پيو خون وهايان ڪهڙا لڪايان ڪهڙا ڏسايان سور اندر جا ڪنهن کي ٻڌايان ٻڌا ٻڌا سور ٻڌايم چڙي پوندو سڀ. لالو جا سور پيو ٻڌائين جا تون پنهنجا ٻڌاء. سور ٻڌايم چڙي پوندو سڀ مون سان هڪدم وڙهي پوندو سڀ. سائين ڪهڙي خبر آ. سور ٻڌايم چڙي پوندو سڀ مون سان هڪدم وڙهي پوندو. ڇورو ڇتو ٿيو ائين چوندو سڀ. ڇورو ڇتو ٿيو ائين چوندو سڀ تنهن کان ماٺ ۾ چڱو آهيان. ڪهڙا لڪايان ڪهڙا ٻڌايان سور اندر جا ڪنهن کي ٻڌايان. اڃا ٻڌايان ڇا ڇا مان. اڃا ٻڌايان ڇا ڇا مان منهنجا پئسا کائي ويا سڳا ماما. اڃا ٻڌايان ڇا ڇا مان منهنجا پئسا کائي ويا سڳا ماما حساب ۾ ڪري پا گا گاما جيئن چڪر ڪبو آ حساب ۾ ڪري پا پا گاما. وري سڃو ٿي وري ڪمايان. ڪهڙا ڏسايان ڪهڙا لڪايان سور اندر جا ڪنهن کي ٻڌايان. ايڏو درد جو دڪان هن دل ۾ آهي. جيترو ڳنو پيو ٻانڌي شگر مل ۾ آهي. چيخن جي چين کي پيو تڪڙو هلايان. سبحان الله واه دلبا واه الطاف واه واه الطاف. چيخن جي چين کي پيو تڪڙو هلايان. ڪهڙا ڏسايان ڪهڙا ٻڌايان سور اندر جا ڪنهن کي ٻڌايان استاد اڳتي ناهي ٻڌائڻو. چئي ٿو ناز ڪري گهمن ٿا سهڻا لاڙڪاڻو رون ٿا عاشق رتي ۾. ڊوها ماڻهو ڊکڻن جا ڪن ٿا ڳجها ڳالهيون ڳڙهيء ۾. شوق سان گهمن شڪارپور چون ٿا جاني مل اچي جيڪم آباد ۾. ناهي مزو مولائداد ۾ شتا ماڻهو شيرانپور جا هل ته هلي دلڙي دوست جو ڪيون دائوء ۾ ديدار. اتي ماڻهو محمدپور جا، ٺڪر ماڻهو ٺيڙهه جا، ناهي رحم رسول آباد ۾، اڙي محمد صديق مستانا تو به ڦاسايو دل وڃي بيوفا جي دام ۾. واه واه سبحان الله سبحان الله. چئي ٿو آيل جو ادب ڪر نه ٿي بندا تون بيڪار، آيل جو ادب ڪر نه ٿي بندا تون بيڪار، جلدي جي ان کي ڪر جيڪو سڪون ڪري ئي گفتار، ملنگ محمد صديق سان اهڙو ڪر اقرار جيئن قيامت تائين ڪوڙو نه ٿئين. سبحان الله سبحان الله واه محبوب واه واه ماشاءالله ماشاءالله سبحان الله سبحان واه دربان سائين واه واه دربان سائين واه واه علي حيدر. عرض ڪيو آ ته لڳي لڳي لبن تي ڪيان لال نشان لڳي لڳي ٺيڪ لڳي لڳي لبن تي ڪيان لال نشان تون چٻاڙي چس وٺين تون چٻاڙي ٺيڪ آ نه تون چٻاڙي چس وٺين عجيب ڪر احسان طالب مولا تنهن دليان دم دم رکيج ڌيان. جيڪر هجان پان ته لڳان روز لبن. ڪجهه هاڻ ٺريو. اسان کي تو سوچيو الا ڇا ۾ ڳالهه هلي.